السلام علیکم دوستو، تسی ویکھدے پیو اپنا دیس پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ندیم کھرل۔ سب تو پہلے اپنے چینل نوں کرو سبسکرائب تے بیل آئیکن دا بٹن دباؤ کہ میری ہر آن والی نویں ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ دوستو، تہاڈے واسطے روز تہاڈا ویر ندیم کھرل ایک نویں ویڈیو لے کے حاضر ہوندا ہے۔ اج تہاڈے واسطے تہاڈا ویر ندیم کھرل ایک گاں دی فریزن تے جرسی کراس وچ گاں ہے، دوسرا سوا ہے، بڑی خوبصورت گاں ہے، لے کے حاضر ہوئے ہیں اور تہاڈے واسطے بڑی انمول تے خوبصورت چیز ہے۔ میرے دوستاں دی میں اشتیاق ہوندا ہے کہ ندیم بھائی تسی کوئی نہ کوئی اچھی اور خوبصورت جانور ساڈے واسطے لے کے آیا کرو، اور تہاڈے واسطے سپیشل آئٹم لے کے تہاڈا ویر ندیم کھرل روزانہ آندا ہے، اور الحمدللہ تہانوں یہ چیزاں پسند بھی آنگیاں۔ بڑی خوبصورت چیز ہے اور بڑی نایاب چیز ہے۔ میرا کیمرہ مین تہانوں گاں دکھائے گا، اس تو بعد گاں دے مالک نال گل کرانگے، گاں دی نسل پوچھاں گے، گاں دودھ پوچھاں گے اور سارا معاملات پوچھاں گے۔ اس تو بعد ایک مجھ بھی ہے، وہ ویڈیو الگ کرانگے کیونکہ وہ ویڈیو نال ٹچ کرنے والا پھر وہ خوبصورتی تے بڑا فرق پہندا ہے۔ میرا کیمرہ مین پوری تسلی دے نال تہانوں ایک ایک چیز دکھائے گا، اس تو بعد پھر مالک نال گل بات کرانگے۔ جی، تھی دیکھتے پہ ہو بڑی خوبصورت جرسی دے وچ کراس ہے، فریزن دا چنگا قد بوت ہے، بڑی خوبصورت گاں ہے، دوسرا سوا ہے اور بڑا خوبصورت کالا رنگ دا تھن لگیا ہوا ہے، اور ڈبا کالا لال کلر دا اے دا رنگ ہے، دو قسم دا رنگ ہے اور بڑی خوبصورت گاں ہے۔ میرا کیمرہ مین تہانوں پوری نفاست نال ایک ایک چیز دکھا رہا ہے، اور میری بھی کوشش ہے کہ تہانوں ایک ایک چیز بڑی نفیس نفاست نال دکھائی جائے اور بڑی خوبصورت ہے۔ تو یہ حضور تہانوں بھائی جی ریکویسٹ کراں گے انہوں توڑ کے دکھاؤ، اس بعد باقی ساری گلیں کرتے ہیں۔ میرا کیمرہ مین جی پوری کوشش کے نال تہانوں اس گاں دی پوری کنڈیشن جڑی ظاہری ہے وہ دکھا رہا ہے، اور تہانوں ایک ایک چیز پسند بھی آئے گی۔ میرا کیمرہ مین پوری کوشش کے نال ایک ایک چیز دکھا رہا ہے گاں دی، مالک نال گل بات کرانگے، جو بھی حساب کتاب ہوئے گا، دودھ کنا ہے، کی حساب کتاب ہے، کنواں سوا ہے، ایک ایک چیز جڑی ہے وہ آپ پوچھ کے تہانوں دسنی ہے کہ یہ کی حساب کتاب ہے، اور اس بعد ان شاء اللہ اور پوری فائنلی گلیں ہونگیاں سچیاں کیمرے کی نظر، جو بھی چیز ہوئے گی اور تہاڈے سامنے ہوئے گی، اور اندے وچ انشاءاللہ الحمدللہ اللہ دی رحمت ہے، خاص کرم ہے سونے مالک دا کہ اندے وچ کوئی جھوٹ اور غلط بیانی اسی کدے نہیں کردے، اور تہانوں کرن دی لوڑ بھی نہیں ہے سانوں۔ اے پیچھے بچہ ہے، دو دن دی سوئی ہوئی ہے، اے میرا کیمرہ مین تہانوں دکھا رہا ہے، اے سوائے رنگ دا بچہ ہے جی پیچھے، تے اے مول صاحب ایتھے آؤ ہزارا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ تھوڑا اونچا بولو کچھ نہ۔ وعلیکم السلام جی۔ حال چال ہے تہاڈا؟ ٹھیک ٹھاک ہو۔ اچھا، کی نام ہے؟ ظفر اللہ۔ ظفر اللہ، ظفر اللہ بھائی، یہ دسنا تسیں کہ جڑی اے گاں ہے اے نسل کیڑی وچ کراس ہے، ٹھیک ہے، دودھ کنا ہے، فائنل جا مل کنا ہے، رمضان ہے، دودھ انہاں دسنا ہے جنہ اپا چک لئیے کہ بعد اچھا انہاں ماریے کوڑ کے بعد چکیا نہ جائے، بندے شرمندہ ہوندے، بندے اتھے آ کے جو چوائی کردے نے، او گل کرنٹڈ دسنی ہے، اور دودھ کنا کرے گی جدوں میلے تو صاف ہوے گی، اے ساریاں گلاں ڈیٹیل نال کیمرے وچ ویکھ کے دسنیاں نے۔ ادھر منہ کر کے دودھ ایس ٹائم میں کوئی 18-19 کلو گاں کول بولے چ بولے چ ہاں جی 17-18-19 کلو ہاں جی 17-18 کلو منیمم ہے سوئی نو گھٹ تو گھٹ 18 کلو ہے ہاں جی گرم دودھ ٹھنڈا دودھ جگ تو بغیر ہاں جی ٹھنڈا ہاں جی جگ تو بغیر ہاں جی ویکھ لیو ویکھ لیا پکی گل پکی مطلب اگر 22 کلو دودھ ہوئے گا تو پھر 18 کلو ہوئے گا مطلب ہن 22 کلو چو کے گڑوی مار لین گڑوی مارنی ہے لیٹر مارنی لیٹر مارو گڑوی لیٹر ہی ہوندے گڑوی لیٹر ہی ہوندے اچھا اے دے کراس کس چیز ہے آسٹریلین کراس ہے آسٹریلین کراس ہے ہاں جی سوئی کنے دندی ہے سوئی ائی 2 دن دی 2 دن دی سوئی ہے مطلب ہن 18 کلو دودھ ٹھنڈا ہے دیکھو ہاں جی ٹھنڈا جی اسی چوا کے دینا چوا کے اور پیار محبت والا مول کنا مول تو اسی 4-30 4-20 بھی کرنے 2-3 لاکھ 80 ہزار دی گاں 3 لاکھ 80 ہزار دی فائنل دی ہاں جی فائنل دی محبت پیار تھوڑا بہت ساڈے ایں تو کر لو گے او پھر جڑو کو تھوڑا بہت کرایہ مناسب کوئی جہا معاملہ ٹائم آئے گا پھر ٹائم آئے گا دیکھے گی تو پھر لو بھائی دا کہنا ہے جی کہ 3 لاکھ 80 ہزار روپے مول ہے پیار میں بس ضرور کرانگے لیکن تھوڑا جہا کرایہ دی نسبت دیکھ کے تقریباً 18-20 کلو دودھ ہوں ٹھنڈا اسی گڑوی مار کے تہن چوا کے بھیجنا ہے اور ان شاء اللہ تہن یہ پسند بھی آئے گی بڑی خوبصورت اور معقول چیز ہے اور تم دیکھتے ہو میرے کیمرے کے الحمد للہ اپنا دیس پنجاب تو تہن روزانہ کی بیس سے اچھے اور خوبصورت جانور کی ویڈیو صرف اتنے ملتی ہیں اور اسی کوئی وہ جہاں کام نہیں کرتے کہ ٹچر اور چھوٹا موٹا جانور کوشش ہوتی کہ نہ ہی پائیے رمضان ہے محنت کریے تو اچھا اور خوبصورت جانور پائیے لیکن مجبوری ہے کہ سستے مولوں کے جانور کچھ میرے بیلی ہے جی بھی نے جڑے سستے مولوں کے جانور خریدنا چاہتے ہیں تو پھر انہوں سستے مولوں کے جانور بھی پانا میری مجبوری ہے لیکن ایک اچھے جانور تد لے کے آئے دیں کہ میرے دوست پسند اچھے جانور کرتے ہیں خوبصورت کرتے ہیں اپنا بہت سارا خیال رکھے جی میرے نال جڑے رہن واسطے کم از کم میرے چینل کو سبسکرائب تو نال ہی بیل آئکن دباؤ کہ میری روزانہ جی ویڈیو ریلیٹڈ ہے تو انہوں ملتی رہے اپنا بہت سارا خیال رکھے جی اپنا بہت سارا خیال رکھے ملیں گے نویں ویڈیو نال اللہ نگہبان